توهان جي پرزور تاڙين ۾ خاڪو کلي ٿو. تون جي ڪندين تون لب مٺا پوء اسان ڇا جي لاء ويٺا آهيون الله. ڇو ٿيو اٿئي؟ ڪيڏانهن ٿو وڃين؟ آئون وڃان ٿو موٽر سائيڪل جو پنچر ڪڍائڻ. لازمي شادي جو دفتر کوليو هوندو، شادي لاء آيا آهيون، ڇا لاء هتي وري آيا آهيون؟ تون شادي ڪندين؟ پوء مون ۾ وري ڪهڙي ڪمي جو آئون ڪونه ڪندس شادي. نه تون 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 پاڻ ڪندين شادي؟ ڏي مون هڪڙو انڌو ٻيو هجي ٽي وي وٺي ڏي. نه هڪڙو گونگو ٻيو ته ته آواز وڌا. هل هي شادي ٿو ڪري. آئون ئي ٿو شادي ڪيان ٻيو ڪو بابا شادي ڪندو يا؟ عمر گهڻي آهي؟ عمر هن هن ئي گهڻي عمر آهي مونکي اهو ته ٻڌاء. انهيء جي عمر وڏي آهي، اها اٿئي نه مئنيجر دفتر جي، تون انهيء کي ڇڏ. ميري توکي مائي ڪهڙي کپي مائي؟ مائي ميري چڱڙي هجي، سٺي هجي، عزتداري هجي. هلي آ، هلي آ، ٻه ٽي فوٽو ڏيکارين، هلي آ. ڏيکار، ڏيکار. هيء مون کي ڪونه ٿي کپي، هيء چپ ڪري وٺي آ. هيء ڇو ٿي ڪري؟ پوء صحيح آهي، ايڪشن آهي هيء فوٽو. هيء ايڪشن ئي مون کي ڪونه ٿي کپي، سادي سيڌي کپي. اري هيء ڏس سڀان. هيء روبي هلي، هن سان ڪير پيو ٽڪ ٽوڪ ٺاهيندو، آئون ڪونه ٿو هن سان ڪيان شادي. پوء توکي ڪهڙي کپي آخر؟ آخر سٺي ڪا هجي، جهڙو آئون پاڻ هينڊسم آهيان، ماشاءالله، اهڙي ته هجي. تون هينڊسم جهڙي ميڻ بتي، تون شادي ڪندين؟ هي ڏي توکي ڪونه ٿي وڻي، پوء توکي ڇا؟ انڊيا مان آڻي ڏيون يا انوگا شرما. ٻي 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 ڪا ڏيکار ٻي ڪا ڏيکار. هلي هلي اڃا جام فوٽو. هيء وري ڪير اهي؟ اها اٿئي اها سبا. سبا اها مون کي ڪونه ٿي کپي اها ڪندي مون کي تبا. سادي سيڌي ڇوڪري کپي. سادي سيڌي. جهڙو آئون پاڻ آهيان نه ماشاءالله بيوٽيفل. ها تون صفا سڌو آهين سڌو آهين جهڙو ڪتو پالڪ ۾ ويٺو آهي جهڙو ٽولارو ٿنڀو هي صفا سڌو آهي. هي دفتر ۾ ويٺو آهي جهڙو ڪولهي ايئرپورٽ تي ويٺو آهي. نه نه تون شادي ڪندين؟ ها ها. پوء مايون هيء ڪونه ٿيون وڻن تو. هي وري ڪهڙي آهي؟ هي آفريڪن ته ڪونهي؟ هي آفريڪا ۾ ڪونهي، هي هت ويٺيون آهن، توکي ڀئي آفريڪا مان ڪاريون کپن. نه نه اهي مون کي ڏاڍيون ڪونه ٿيون کپن. آئون پاڻ ڏسي ڪونه ڪهڙو هينڊسم لڳو پيو آهي، ڪهڙي هجي. تو لاء سٺي مائي آئون ڳوليان ٿو، پر تون ٻڌاء مهيني ۾ گهڻو ٿو ڪمائين؟ ماشاءالله سٺو ڪاروبار آهي. 50 60 موٽر سائيڪلون قسطن تي ڏنل آهن. ٻه ٽي جهاز هلن پيا اڃا لٿا ڪونهن. جڏهن ڪمائي ڏسي نه پوء توکي ٻڌايان پر اندازو آهي 10 12 ڪروڙ رپيا مهينو ڪمائيندس. بس بس. اهو تو لاء بس. بس ٻيو 12 13 ڪروڙ ڀتي جو خرچ آهي. انهي لاء وري مون الڳ الڳ سسٽم ڪيو. هي ڪونهي جو ڪو نئون ايپ آيو انويسٽ ڪيو. 14 ڪمپنيون 14، اٺ ته ڏيوالو ڪڍي ۽ باقي ڇهه نه لڳي ته ڀتي جو خرچ انهي مان نڪري ويندو. انهي ڪمپني مان تو ڪمايو. هي ڌڪي the movie انهي مان تو ڪمايو. ها هي هڪ به آيو لينڊ مان سمري ۾ انويسٽ ڪندو آهيان ته ٻه ٽي ٻه ٽي ڪروڙ هاڻي به لوڙيا. نه 12 ڪروڙ تون ڪمائيندو ايڏي انويسٽ ڪندو آهين ڇا؟ ها اهي ڪمپنيون جي هلت ٿيون تيئن ئي ٻڙي ٻڏي به آئون حساب وڌان ٿو هاڻي. نه تو وٽ پنهنجو بنگلو آهي؟ ماشاء الله ڊفينڊ ۾ پنهنجو وي وي آء پي بنگلو اٿئي ٽي ڪمرا هيٺ ٽي مٿي. مٿي وري هڪڙو الڳ روم ڪر ٺاهرايم جيڪو گاڏيء جي مٿان دري هوندي آهي اتي مون شيشي واري جو صندوق لڳو پيو آهي. شيشو مٿي روم؟ ها ها ها. اوير. خانداني آهي ڪو گهٽ آهي يا؟ پوء نه 12 ڪروڙ تون ڪمائيندو آهين ڇا فينسيون جس ڪندو آهين ڇا؟ اهو ڇڏ راز جا ڪاروبار آهن توکي ٻڌايان منهنجي روزي کي لت اچي وڃي چريو ٿوري آهيان. ها تو لاء مائي سٺي ڳوليان ٿو تون ڏيئي وڃ منهنجي. مئنيجر کي نمبر ۽ ٻڌاء ته عمر گهڻي هجيس. نمبر هن کي ڏيڻو آهي نه. نمبر انهي کي ڏي نمبر انهي کي ڏي. انهي جي عمر گهڻي آهي مون کي اهو ته ٻڌاء. تنهنجي گهڻي عمر آهي ڳالهه ته ڪر ڀلا وٽ ڪري وٺي ڀلا گهڻي وٺي جو. 24 سال. اي سيم منهنجي اها ئي ٿي تنهنجي خواهش. چيلا تنهنجي 24 سال آهي يا؟ اها مئنيجر اها ڪونهي ته تون وڃ تنهنجو نمبر لکيو آهي تون شادي گهر ويٺي ملي ويندي. پڪو نه؟ پڪو پڪو. ڀلا انهي جو نمبر ڏي. انهي ئي نمبر تان ميسيج ايندي وڃ تون خالي. بس ٺيڪ ڪجهه ڪو خالي ميسيج ڪندو تان. نه نه انهي ئي نمبر تان ميسيج ايندي تون وڃ بس توکي شادي ملي ويندي. ڪلي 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 ڪلي. هل ميان هي شادي ڪندو مونڊو پير عوام شادي ٿو ڪري. اي فقير تون ڪيڏانهن پيو وڃين؟ اي الله اي مولا اي مولا اڄ ته منهنجي ٻڌ پني پني منهنجا ٻئي گوڏا ختم ٿي ويا آهن بابا اي الله اڄ ته اها دل جي پڪار ٻڌ مولا. فقير ڪيڏانهن پيو وڃين ڇو ٿيو اٿئي؟ آئون ائين وڃان پيو اڪلي سان مرچ ٻڌڻ. انتون ئي ٿو ته شادي ڪيان آهي رستي ۾ ڪيڏانهن پيو وڃين. فقير شادي ڪندا. پوء ڇا فقير جا ليسن ڪونهي ڇا ٺهيل. هل پيا فقير توکي ڏس ڏنو ڪنهن هتي جو. توکي ڏس ڪنهن ڏنو هتي جو. مون کي پنهنجي ٻئي گوپيء تي وائيس موڪلي واٽس اپ تي چي ته هيڏا ڪم وڏو ٿي آهي سٽي سو ٻه ڏينهن جي ٿي. پوء هتي صحيح طرح پڄين. بابا گوپيء تي رڪشو هلايو، مڌو رستو ڏيکاريو، آئون وٺي ڀيڻ سان پهتس، فقير مس. هل تو هار پاتا آهن، ڪيڏانهن ٿو وڃين، حج ڪري آيو آهين يا؟ تو شادي ڪونه ڪئي آ، هار پائي آيو آهين. ڪري اسين فقير ماڻهو ٽي مهينا ٿيا ويتو ڪونهي آ، اڄ شادي آسرو مليو، ڪجهه متو خوشي به ته ٿئي، اڄ جي ڌپ، اها چوڪيدار پاٿر هڻن ٿا فقير کي، اتي ئي ڪئي ڀڄي ايندا فقير کي. نه پوء تون گهڻو ٿيو آ ڏينهن ڪمائي جو شادي ڪرڻ آيو آهين. اسان جي بابا کي ڳڻتي ڪونهي. نه تون گهڻو ٿيو آ ڏينهن ڪمائي جو هن. اسان کي فقير جي گهڻي ڪمائي هوندي ڪڏهن 5000 ڪڏهن 8000 ته ڪڏهن 3000 بابا. نه تون ايترو ڪمائين ٿو. ڪمايان ته ان کان وڌيڪ آهي باقي جي معاف ڪرڻ وارا جيڪي اهي مون کي پئسا ڏيندا آهن اهي خدا کي ٽوٽي ڪار هجي پويان کي کلي. ٽوٽي ڪار فقير چريو وڃي ٿيو آهين. فقير جي ڪمائي تون پيو ڪڍين تون پنڻ لاء اچ ته توکي خبر هلي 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 بابا. سير به ڌنڌو آهي. هل هتي فقير به شادي ٿا ڪرايون هلي هلي هي فوٽو ڏس. اي ابي هي ته امان کان وڏي آهي. نه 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 جو هي ته امان کان وڏي آهي. هلي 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 ٻي به آهي ٻي به آهي ڏس. هائو. هي هي ڏس. اي هيڏي هي ڪيڏا فقير هي مئنيجر آهي منهنجي. پر تو هي مئنيجر کي تو سنڌوء جي سٽي نه ٿا. هن سان تو شادي ڪندين. پر تون خالي ٽماٽي جي پيتيون پئي ڏيکارين انب جي پيتي هيڏا پئي. چوندا چوندا انب. هن سان شادي ڪندين. پر تنهنجي سنڌوء جي ڌيء جا وڏا وڏا سڄ تو ڪميشن ڏيان ٿو فقير ماڻهو. ڪميشن ڪهڙي ڏيندين مون کي. ڪميشن ڏيان ٿو 5-8 هزار رپيا واڌي ڏيان ٿو ته هونئن ئي بک ته هلي پيو اتي. 5-8 هزار ڏيندين. بابا تو گهر جي ڳالهه تون سٽي پڪي ڪر تون راضي ڪر راضي ڪر. نه نه تون 5-8 هزار ڏيندين. پڪو پڪو ڏي هي ڇا مٿي تي کاک هنئي آهي ڇا واري هيڏا ٿي آهس. نه نه اها ٻاهرين ملڪ جي اٿئي اها وار فيشن هي فيشن. ها اهي وار به نوي ٿا ڌوئي اهي سڄا هيڏا ٿي آهس. نه پوء تون هن سان شادي ڪندين. اهو ته هن جا وار ڏٺا ڇا ڪاڪو سان ماکي ويٺي آهي. نه نه فقير تون شادي ڪندين چرچا به وڻن. بابا تون سيٽنگ ٺاهه هن سان سيٽنگ ٺاهه. سيٽنگ بس ڪميشن ڏي سيٽنگ ٺهي پئي آ. تون ڏس جو هن جا ڪم هلڪو ڪر هيڏا فوٽو ۾ مونکي هڪ به پسند ڪونه ٿي خدا کي مڃ منهنجي صدقي الله توکي به گهوٽ ڪندو تون به مون وانگر ٺهيو ٽانڊي نه. نه نه اسان سڀني جون شاديون ڪيون پاڻ ڪيئن ڪونه ڪنداسين تون مونکي ڏي ڪميشن ته هن جي سيٽنگ ٺاهيون. بابا 500 رپيا ڏينداسين مونکي ٽڪيٽ ٺاهيون. فقير ٽوپي ائين پائي هئي ڄڻ آمريڪا مان چوپلي سيٽ کڻي آيو هئي. او تو به وڳو اهڙو پاتو جو ليلو مولائي. نه تون شادي ڪريندو ڪونه ٿو ڪرين. پوء آئون ائين ڇا ڪو سالگرهه جو ڪيڪ ڪٽڻ آيو آهيان ڇا؟ پوء آخر تنهنجي مرضي ڇا آهي؟ منهنجي مرضي آهي تون ڏند لڳا اسان جي ٻنهي سيٽنگ ٺهي ويندي لڳي ويندي لڳي. ڏي نه ڪميشن ڏي ته آئون وڃان نه. اها تو ڏيان ٿو چيڪ ٿو ڏيان هي ڪيش ڪيئن وٺندي؟ اوير فقير چيڪ. فقير جا نوٽ هميشه ڦاٽل ٿا ملن واهيا سڄا نوٽ ڏيندي ڪونه نوان الا جيڪي پئسا هلن ڪو سڀ موڪلي مرغي جي پيتي ۾ وجهو ڇڏي. پوء منهنجي ڪميشن ياد ڪجان. اهو ته اوڪي پر تون ته نمونو ڪرڻ ته راضي ته ڪر نه. هي راضي هي راضي تون بس. منهنجي پگهار هن کي نه ڏجان. الا! هه! بابا آهي ڪو سخي جيڪو هن فقير جي صدا پوري ڪري. فقير او فقير اچ هي وٺ خيرات. ماشاء الله. سبحان الله زهي نسيم او حسن جي ملڪه او سونهن جي ديوي مان محبت جو فقير آهيان پنهنجي سونهن جي سمنڊ مان پيار جو پيالو پيار. هلڙي نڀاڳا، هڪ ته پني ٿو، ٻيو وري فرمائشون ٿو ڪري. آ وٺ هي خيرات ۽ گم ٿي هتان. نه پئسا کپن نه ماني کپي نه سون کپي نه چاندي کپي. باقي توکي ڇا کپي باقي توکي ڇا کپي. دل دل کپي. هل هل پري. الله جي نالي تي دل جي صدا ٿي. هلڙي فقير اهو ڪهڙو حيا اٿئي. الله جي نالي تي دل جي صدا ٿي. هلڙي فقير اهو ڪهڙو حيا اٿئي. ديواني دل منهنجي تو تي فدا ٿي. شادي آ ٿيل مون کي 12 بجا اٿئي. ڪر ڪو جگاڙ جاني ڪر مهرباني. راضي بندو آ ته راضي خدا ٿي. هلڙي هتان مفت ويندي مرين تون. ماريندئي ڏاڍو ڏنگو منهنجو ڀاء اٿئي. الله جي نالي تي دل جي صدا ٿي. هلڙي فقير اهو ڪهڙو حيا اٿئي. الله جي نالي تي دل جي صدا ٿي.